واجد ایک سوال ہے، سوال چونکہ رمضان روچی کے مطابق ہیں، سوال شن کی ایک کیوشی کے 20 سال ہیں جو ہستے میں ایک مریض جو ہستے قطرہ ڈراپ ہے جو ہستے وریں اوشی کے سائے مسئلہ ہیں تے سائے درنائی تھیں تو اوشی میں 20 سال میں ایشی کنگا بھی تھوں روچک بوتوں کو بلے بلے چونکہ منی تو کنو علم اتکا کی ایشی اچھے روچی پروشی تھیں تو منی وست حل چی منو چی پہ گنی جی محترم، اے بیمار کے سمجھانا آئیے تنفس بیماری ہیں اور بغیر ہمیں ڈرافہ آئیے نفس درنی ہے اور یہ ضروری ہیں کہ آئیے بجاں تو شتو کا شک نے کہ فونزا ڈراف مانکنک وقت حلقہ برور اوچگا پروشی جی سمجھتے نا جی پرچہ کہ اے حلق سمجھے نا فونزا گن دفعہ تعلق داری گو البتہ اگر اے ہمیں اندازہ ہیں کہ اگر سہور ٹائم ہوتی ہے سمجھے نا پونزا دوائی مام بکاں تاکہ سہر دبوش ٹیمبا یہ ٹیمبا چلت کت کان تو ہمیں وڑ بکاں اگر نہ اے وڑ کت نہ کان تکلیف بھی گڑا اے معلوم بھی کہ دائمی بیمار ہے اے دائمی مریض ہے سمجھے نا اگر دوائی مام بکاں تو آئیے تنفس زندگی خطرہ تو کان تنفس فور نہ بھی تو دوائی مام بکاں دوائی پتا سمجھے نا ہلکا روان تو آئی فونزا جسم تو کا روان تو گڑا اسی واسطہ سمجھے نا ہمارے آپ فدیا بدن فرچہ کچھ دائمی بیمارانے یک مسکینی بدلا یک روچی بدلا یک مسکینی نان بواری نی یعنی ہم سی مردم سی روچہ بواری سی مردم سی روچہ بواری پرچہ کہ دائمی بیمار تو کا شماریں گو جی پرچہ کہ اے پونزا دوائی مان کنا علماء شان کو کہتے ہاں یک کہ انچین دوائی ایک مثلا تو پونزا چرپ کنے ہلکا نہ رو سمجھے نا مالم یہ چیزیں چرپکنے پونس تو کا ریش ہے تو آئیے سمجھا مالم یہ راہ دیے ہم دا ظاہرہ چرپکنے کا ہلکا نہ رو تو اشیا روچک نہ فروشی بلے کنچے دوائی ایک تو آئیے مان کنے آپ پتہ تھی ہلکا روتے ہیں گھٹا روتے ہیں سمجھے نا آئی ذائقہ تر مکمل محسوس بھی ہمیں گھٹ تو کا یہ روچگا فروشی بوچنے کا فروانی سمجھے نا بوچنے کا فروانی ہمیں وڑا تو چیزیں لوٹے بچچ ہے سمجھے نا زبان سرا یہ ارکنے یہ ہلکا نہ بھرے زبان سرا یہ ارکنے وہ آئی زمان ذائقہ ترہ معلوم بھی زبان سرا ترہ ذائقہ معلوم بھی کہ سوچا کہیں یا تروپشیں یا کہ ہوا دگیں یا کہ سوریں چیہاں زبان سرا پدا یہ تک بکاں اسی ہم روچک نفرشی بلے وقتی ہلکا تو ایر بو اور آئی ذائقہ ترہ ہمیں نک تو کا چھ ہلکا محسوس بھی اڑا آتی روچگا پروشی جی وجہ دیمہ ایک سوال ہے سوال شنی کہ ایک مردمی وشی کہ منی کرے ایک مردمی کارا غیر مسلمانی جو رمضان مبارکہ میں روچگوں بلے آئی ورگے جو ہستے طلب کو تھا کہ انہوں سے ورگ بیار تو یہ مردم ہستے جائز ہیں کہ آئی ورگ بیدا جی محترم رمضان شریف ہے قدر و احترام مسلمان و غیر مسلمان درستانی سرا ضروری ہیں کہ ایک غیر مسلم ایک مسلمانی کر رہا کار کنگ آئیں آپ بائدین رمضان احترامہ بکنگو چائی چی ورگ طلب مکن چا مسلمان ہے کہ تو منی واسطہ ورگ بیار بلکہ ہوتی ورگ بندوستہ وط بکن سمجھے نا یہ ہمیں مردم آئیے وط اضافی کم فیصہ بدن کہ تو ہوتی ورگ بندوستہ چی اوٹلیا زور ہے چی وط بنائیں چی کنے منترا مزید چی تی سمجھے نا مزدوریا چی مزید کم فیصہ ترہ اضافی دیں کہ آتی خوراک ہے گا آئی بندوستہ تو وط بکن منترا رمضان تو کا خوراک داد کو تو نہ کنا سمجھے نا کہ رمضان مبارک کے بابرکتیں ماہ ہیں لہٰذا اے وڑ بکم بہترین آئی واسطہ کہ آئیے وط ورگ سمجھے نا مبنائیں تو مدا اور آوتی ورگ واسطہ یا دیکھیے کافری آوتی سنگتی اوشی برو فرما ورگ بیار سمجھے نا چی آئیا زرداں چون کا یا کم وہ ذرا اضافہ کند کے تو دگریا فرما پر تو ورگی بنائیں باقی من تو رمضان مبارک ماہ تو کا سمجھے نا ترا ورگ داد کو تو نہ کنا اے وڑ بکم بہتر و افضل کرے جی جد ایک سوال سوال اشن کہ وراتے سوال کو تھا کہ رمضان قرآن شریف ختم کنگ ضروری اور وجہ یک کہ مم بھی اسی کم وہ اضافہ کنگ لوٹی کہ میں ایک لتے ہیں ویڈیو اتکا کہ مردم ماشاء اللہ انچو تیز وانا رمضان قرآن شریف خاص طور پر امام کی مسجد آنی اور نہ پشت مردوں نے سمجھا کہ نام ویڈیو چارتا ہمارا سمجھا کے تو اگر اوشی اگر ضروری ختم پہ کہ دلیلی ہستے بگوشے جی محترم رمضان شریف تو کا تراوی تو کا قرآن مجید ختم کنگ ضروری نہ ہیں نہ فرضیں نہ واجبیں نہ سنتیں البتہ یہ حافظانی واسطہ ہما کے حافظان آنا قرآن یاد ہیں آہانی واسطہ یک سہولت ایک آوتی سمجھانا قرآن دورہ کنا اور فشتہ سامعین ہم گوش دارنگو بلے اس شرط ہم شنگو اللہ تعالیٰ فرمانی ورتل القرآن ترتیلا قرآن آگو ترتیل گو مبوانگو تجوید آگو ہما حروفانی ادایا و سمجھانا گما کہ قرآن تلاوت حق میں ہما مطابق قرآن تلاوت بکا تاک آئی معنی مفہومہ تو صرفت بھی اور قرآن وانگا ترہ وشی لذت حاصل بھی تنگو اور سامین ہم چاہی لذت حاصل بکننگو سمجھتے نا تو ادا چونکہ نفل نماز ہے
سمجھے نا، ادا اگر مقتدی پوشتا لاتی ہیں چیہا کا دم با انسکت کنا بنندا، سمجھے نا، نماز تو کا بنندا وقت کے امام رکوع رو فدا فات بیا رکوع بھی کننگو، سمجھے نا، بلے قرآن گوش بھی دارنگو، بلے یہ واجب نہیں، ضرور نہیں کہ امام قرآن مجید تراوی تو کا ختم بھی کا، سمجھے نا، یا یہ چو رفیڈ بوانی کہ آ نہ مقتدی فشتہ سرفت بائیں چی وانگائیں نہ امام وط زنگ ماں چی وانگائیں چو کلاشن کوف وڑا یا تیزگام وڑا چو ملا پاکستان نام بستگم بیر یہ وڑیں وانگ حرام ہیں، جائز نہیں، قرآن توہین ہے اور یہ نماز ہم توہین ہے، سمجھے نا، یہ قرآن وانگ ہے نہیں، قرآن کو مذاق ہے، قرآن یک قرآن وانگ یک عبادت ہے، سمجھے نا، یک تلاوت کا نا، قرآن کو ہما قرآن تلاوت کرنے کے حق کا ایک عبادت، ایک تو قرآن مفہوم ہم بھی سمجھے، قرآن معنی ہم بھی سمجھے، اور قرآن ہم ترتیل گما بوانے تئی الفاظ 100% صحیح دربیاں کما چھ گشگائیں اور الفاظ چھ اور فشتے سامین ہم سرفت بنک تو چھ وانگا ہے اور اہانا چیتی وانگا لذت حاصل بھی تیں قرآن وانگ گوش دار رہے گو، تو لہٰذا یہ واجب نہیں اور سمجھے نا ضروری ہم نہیں چھ اندازک تو ونت کریں، اللہ تعالیٰ نے فقرؤوا ما تیسر من القرآن، قرآن کجا تر آسان لگی ہما اندازہ بوان کہ تو سمجھنا یہ ونت کت کنے و ترا گران نہ لگی، تو لہٰذا یہ ضروری واجب نہیں کہ امام قرآن ختم بھی کن، البتہ حافظہ سمجھنا لوٹاں تھی قرآن ہما دوریا بھی کنا اور قرآن مزید سمجھنا ہنی دل تو کا گڑا قرآن حق کا ادا بھی کنا اور مقتدی اگر فشتا یکی دم بار تو سمجھنا فرچک دے گا دیسی تو کا، اللہ نے فرمایا اگر یکی امام اولا تا آخرہ بنندی آئیے پورے شف نماز ثواب رسی، پورے شف سمجھے نا، اگر امام ہمراہیہ نماز بوانی کو بلے اگر دم برتگے نشکت کا سمجھے نا نماز تو کا پیرے مردمے بیمارے وغیرے اوشتے کے ثواب مستر ہیں، بچے نفل نماز ہے، بلے اگر تو دم بو بنند پدا فادا، سمجھے نا، فدا فادا فدا گوشدار گو فدا دم بو فدا بنند، وقت امام رکوا شو فادا رکوا نوتی رکوا سلامتی بھی کہاں اگر آسلامتی مردمی، البتہ ایک انچے مردمی کا رکوا ہم کتنا کرسرا نشتا ہو کرسرا نشتا گو، سمجھے نا، پرچہ ایک قرآن ماہ ہیں، اے اللہ تعالیٰ فرمانی انہا نحن شہر رمضان الذی انزل فیہ القرآن، کہ اے ماہ تو کا من قرآن نازل فرمائیں تھا اے قرآن ماہ ہیں، اگر اس تو کا اللہ نبیہ فرمائیں کہ قیامتا روچگ اور قرآن دویں ہوتی سمجھے نا، روچگ ہوتی روزہ دار واسطہ اور قرآن ہوتی وانوں کو واسطہ گواہی دا، سمجھے نا، کسی شپاں پورے روچان شپاں رمضان کا قرآن ونتا اور روچان روچگ بوتا روچگ قیامتا گواہی دا کہ اللہ اگر شی گناہ سرزد بوتا یا غلطی بوتا چھ ہمیں روچگ منی شیعہ میں روکتا اور شہج نوار تو تی خواہش کنٹرول کو تگا منی سفارشہ قبول بکا اشیا سمجھا نا گناہ ما بکا اللہ تعالیٰ روچے کے سفارشہ قبول کا ہمیں اوڑا قرآن مجید ہوتی وانو کے سفارشہ کن ہما کا قرآن مجید حق کا تلاوتا سمجھا نا ہما حق مطابقہ تلاوتا بکا مانا مفہومہ گن صحیح طریقہ ہمیں اوڑا پیغمبر صلی اللہ علیہ وسلم یا صحاب رسول اللہ قرآن تلاوت کتا تو قرآن وانو کو تی وانو کے سفارشہ قیامتا کن سمجھے نا تو البتہ اسی فضیلت قرآن وانے گے رمضان خاص طرح رمضان ماہ تو کا اسی فضیلت بلائیں اگر یک گوشداری امام ہما امام کا قرآن ختم کا قرآن مجید تو رمضان تو کا کہ گوشداری گو اور نشکت کا نماز تو کا آرام سمجھے نا آرامی سرا فدا رکوع فاد بھی تھے اور رکوع فدا گو امام بھی کنگو اگر فدا دمبو کم و دمبو نش فدا فادت فدا دمبو بنند ہما مردوں کا سمجھے نا کم و تکلیف ہیں یک کش کا استاد کو تھکا پرچہ کہ اللہ نے فرمایا من قام رمضان ہر کا رمضانہ اشتات معلوم بھی کہ مردوں کم و تکلیف برداشت کنگی ہیں ان چکا تکلیف برداشت کرنے نتر اجر ثواب رسی روچک مانا ہم شک من کم و تکلیف بھی بان من کم و تنک بھی بان تک موتی خواہشات کنٹرول کو بھی کنا تک من صبر کو بھی کنا منا صبر بھی تون سرا منا صبر بھی شدی سرا منا صبر بھی ترا کنٹرول کن گئے تاکہ ماں دیم ترا گناہ نہ اتارا بچے کے کانا کنٹرول حاصل بھی تاکہ ماں ہما گناہ یلا دیے گئے کنٹرول قوت و طاقت حاصل کو بھی کنا انچوک ماں حلال چیزانہ تکلیف ہم بلو تارا داشتا مانا ہمشک ماں کمو تکلیف بان رمضان مبارک شفاین تو کام وغائد ہمشک ماں کمو دم بھی بران چی اللہ وغائد چو فیغمبر صلی اللہ علیہ وسلم کہ آ سمجھے نا فیغمبرانی سردار ہیں بھی آشا فرمانی کو آجے فاد گواد گفتن چی اوشتا گا تو منگو یا رسول اللہ تو طرف فرچن تکلیف کنے فرمائیں تھی افلا اکون عبدا شکورا ایا ما اللہ شکر گزار ہیں بندے ما بنانے اللہ شکر گزار ہیں ہمشے ما چھ انداز اللہ دربارہ اور طرح دم برائیں ایا ما رحمین چو اجر ثواب رسی جی وجہ اگر ایک پشتا ہے ما قرآن شریف دستان چار گن جائز جی اگر آ قرآن مجید حافظ نہیں سمجھے نا اور روٹی قرآن مجید چو نفل نمازیں تو کا سمجھے نا دیما کن تو وانش تو کا حرج نہیں
بلے اگر چوما کم بہتر ہے بلے دے میں کو تو ونتش تو کا نہ مقتدی پشتا جی نہ مقتدی بعدین گوش بداری گوش بداری جی ہاں تب سے اللہ تعالیٰ فرمانی و اذا قرئ القران فاستمعوا له وانصتوا لعلكم ترحمون کہ شما اڑا قرآن گوش بدارے اور خاموش بے تاکہ اللہ رحمت سے سرا نازل ہوا.